بسم الله الرحمن الرحيم. الله تعاليٰ جي نالي سان شروع ڪريان ٿو جيڪو نهايت مهربان ٻاجهارو آهي. ويل لڪل همزة لمزة الذي جمع مالا وعدده. هر انهي انسان لاء ويل آهي جيڪو عيب ڳوليندڙ چغل خور آهي. جنهن مال جمع ڪيو ۽ ان کي ڳڻيو. يحسب ان ماله اخلده. ڇا اهو ڀانئي ٿو ته بيشڪ ان جو مال ان وٽ هميشه رهندو؟ ڪلا لينبذن في الحطمة. خبردار! اهو يقيناً حطمه ۾ اڇلايو ويندو. وما ادراڪ ما الحطمة. ۽ توهان کي ڪنهن ڄاڻايو ته حطمه ڇا آهي؟ نار الله الموقدة. اها الله تعاليٰ جي ٻرندڙ باهه آهي. التي تطلع علي الافئدة. جيڪا دلين تائين پهچي ويندي. انها عليهم مؤصدة في عمد ممددة. بيشڪ اها باهه انهن تي بند ڪئي ويندي. ۽ انهن کي وڏن ٿنڀن سان جڪڙيو ويندو.